سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي. امائرا نرميء سان، دادي توهان چيو سوچون زندگي ٺاهين ٿيون پر اسان سوچن کي ڪنٽرول ڪيئن ڪريون؟ دادي مرڪندي، امائرا پهريون ڪنٽرول نه سمجهون ٿا ڇو ته سمجهه تبديلي آڻي ٿي، زبردستي دٻاء آڻي ٿو. امائرا حيران ٿي ته دادي سوچن کي سمجهون ڪيئن؟ اسان ڏسون ٿا مان ڇا سوچي رهي آهيان، مان اهڙو ڇا سوچي رهي آهيان؟ اڪثر وقت سوچون اسان جون نه هونديون آهن، اهي اچن ٿيون پراڻن تجربن مان، عادتن مان، ماحول مان. اميرا، او! مطلب هر سوچ منهنجي ناهي؟ دادي، ها، سوچون اچن ٿيون پر چونڊ تنهنجي آهي. جهڙوڪ گهڻا ماڻهو ڳالهائين ٿا پر تون سڀني کي نٿي ٻڌين. اهڙي طرح هر سوچ کي قبول نه ڪر. اميرا، مرڪندي، دادي، اهو ته ڏاڍو سٺو آهي. دادي، هاڻي ٻيو قدم، طاقتور سوچون چونڊيو. ڊپ جي جاء تي همٿ آڻ، پريشانيء جي جاء تي ڀروسو آڻ، منفي سوچڻ جي جاء تي پوترت آڻ. امائرا اکيون بند ڪري، دادي، اهڙي طرح؟ دادي پيار سان، ها، تمام سٺو. اڳئين ايپيسوڊ ۾ اسين سکنداسين روز طاقتور سوچون ڪيئن ٺاهيون، من کي پنهنجو بهترين دوست ڪيئن بڻايون. امائرا خوشي سان، ها دادي، مان انتظار ڪندس. سوچن سان وڙهڻ نه، انهن کي صحيح رخ ڏيو. اوم شانتي شانتي شانتي.